دادن برز بولتن آدم جمیر شش یا تایبت روجاوای کردستان و سوریه و جواره به پیشکشکرون افجی سرنوچنه. اژانس سپوتنیک یا روسیه لسرزار جدرک لشکریه ترکیه اشکره کرد که اپراسیون لشکری لروجالات چم فرات پشتی جشن قربان و وره انجام دان. روزنامه واشنطن پست یا امریکی را گهاند که امریکا داوین هولا خو جبو رازی کردن ترکیه انجام دال ترکیه پیشنیارا امریکا رد کرد. مارک ایسبر وزیر بروانی امریکا را گهاند که امریکا راضی نابد ترکیه اپراسیون لشکری لروجالات چم فرات انجام بده. چکدارین بناوی ارتشا نیشتیمانی سوریه آمده بونا خوش بو بجداری دو اپراسیون لشکری ترکیه لسر روجالات چم فرات دانه دیار کرن. جوارکدن دم باش اژانسک جیهانی نوچیان اشکره کرد که نافچه آرام و دبین کنترل امریکا و ترکیه دبه و امریکا و ترکیه درباری نافچه آرام گهشتنه لهبتی گهشتنکی. اژانسک جیهانی نوچیان اشکره کرد که نافچه آرام لروجالات چم فرات و دبین کنترل امریکا و ترکیه دبه و ترکیه دخوازه برفرهی نافچه آرام 3 کیلومتر به و چاودرین سیاسی جی دو باوریه دنه کود نافچه آرام ده جه چکدارن سر به پککبه نبه پشتی گره 13 دانستاندن اسیتانه کل پایتخت کازاخستان بری بچو تفگره که سربازی و دیپلماسی بهتر لنفخوی سوریه ولاتین در دور سوریه حتی دیتنو به تایبتی لترکیه وشیدرین روزنامه‌بانی جی اشکره کرن که امریکا و ترکیه درباره آبکرنا نافچه آرام لروجالات چم فرات گهشتنه لهفته گهشتنه که او جی بجورکی که چاودرین سیاسی پیش بینی دکن که نافچه و دبن کنترل امریکا و ترکیه دبه و لهم برده روسیه لادلبه فشارن خواب سر ترکیه و وکشانه ترکیه جبوی برشوندی رژیم اسد بهتر کرنه لگوری زانیاریان اژانسا نوچین اسوشیتد پریس کو ددم سردان جیمز جفری نونر امریکای تایبت جبوی سوریه با ترکیه به نهینی لگل رجب طیب اردوگان سروک ترکیه جویای و جوین تایبت بو به مکانیزم آبکرنا نافچه آرام لروجالات چم فرات و امریکا جی پیمان ده ترکیه کو چکدارن حسدوین سر به پیده و دو نافچه ده نمینن تاوی و چندجی ترکیه تکسکریه کو ارتشا ترکیه تبع آمده کاریان بکیو به برفرهی 3 کیلومتری درباسی نواخاک سوریه به لروجالات چم فرات لگوری زانیاریان داوین جبینا انجمن اسایشا نتویا ترکیه ده بریار سروی چنده هاتیه دان کو ده بن ناوی ریروا اشتی اپراسیون لشکری لروجالات چم فرات وری انجام دان جالی خوبجی جیمز جفری شانده امریکای تایبت جبوی سوریه جبوی میدیاین ولاتن خو اشکره کریه که ولاتوی مجول گوتو بیشیان لگل ترکیه درباره آبکرنا نافچه آرام لروجالات چم فرات کو او نافچه به سرپرشتیا هفبش امریکا و ترکیه به بریا نهاجی خلوصی اکار وزیر بروانی ترکیه هوشداری دابو کو اگر ترکیه و امریکا نگهشتن ریکفتن درباره نافچه آرام ترکیه نچاره کو به تنخوا نافچه آرام لروجالات چم فرات درست بکه لگور زانیارین امنی جدابون نابرا ترکیه و امریکا ده درباره نافچه آرام دو چنده ده که امریکا پی باشا نافچه آرام برفرهیه و 14 کیلومتر به ترکیه ده خواست دیگه که بهتر جه 3 کیلومتری به لگوری زانیاریان روزنامه‌وانی ده پیوندیه که تلفون دلگل مارک اسپر وزیر بروانی امریکا خلوصی اکار وزیر بروانی ترکیه به اشکره جه برپرسی امریکی را راگهاندیه اگر انقره و واشنطن درباره آبکرنا نافچه آرام لروجالات چم فرات نگهشتن ریکفتن ترکیه بتنوی نافچه آرام درست بکه افدم داخواست جه وزیر بروانی امریکا جی کریه که آلیکارین خواه با چکدارین ایه پاکوین سر به پیده و راوستین و چکن خوشی جوان ورگرن. اژانس سپوتنیک یا روسیه لسر زار جدرک لشکریه ترکیه اشکره کرد که لگوری آمده کاریان و لگوری کو پلان جراحاتی دارشتن ارتشا ترکیه اپراسیون لشکری لروجالات چم فرات پشتی جشن قربان انجام بده. جدرک لشکری ترکیه اشکره کرد که اگر های اپراسیون لشکری ترکیه لسر روجالات چم فرات ده دمک نزیک دوره انجام دن و اگر های جنیشکه و جواره انجام دن
ئاژانسا سپۆتنیک یا رووسیە لە سەرزارێ ژێدەرێکە لەشکریە تورکی ئاشکرە کرد و لە گۆری ئامادەکاریان لە گۆری و پلان ژێرەهاتیە داڕێشتن ئارتێشا تورکیا و ئۆپەراسیۆنە لەشکریە لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتی پشتی جەژنە قوربانی ئەنجام بدێ. هەروەها ژێدەرە لەشکری دەزانین و ئەگەر هەیە ئەو ئۆپەراسیۆنە لەشکری ژینیشکێ بەژی وەرێ ئەنجامدان ji berdemê encamdana êrişê bi pêşate û guhartinan ve girê de ye. Jêdera leşkerî gotiye ku Amerîka û Tirkiye derbarê barferehiya navçe aram negihiştine rêkeftinê. Ji ber Tirkiye bi pêşniyara Amerîkî razî nebû û Tirkiye rej de li ser barferehiya 32 kîlometr. Lê gorî ku ajansa navhatî eşkere kiriye jêdereke Kurdî gotiye ku operasyona leşkeriya Tirkî wê sinûr derbê. Wê bingehên çekdarên PYD bikine armanc û Amerîka razî nebe ku Tirkiye operasyoneka barfereh encam bide û bajarên Rojavayê Kurdistanê kontrol bike. Wê tenê Amerîka wê bo dema çend rojekê xwe li hember êrişên Tirkiye bêdeng bike. Recep Tayyip Erdogan serokê Tirkiye roja yekşemê ragihandibû ku artêşa Tirkiye wê derbasî Rojhilatê Çemê feratê bibe. Weka çawa derbasî Efrînê bû Tirkiye, Amerîka û Rûsya ji êrişa leşkerî agadarkirine. روزنامه واشنطن پستیا امریکی را گهاند که امریکا داوین هولا خوش با رازیکردن ترکیه انجام ده. دوی هوله ده امریکا پیشنیار کرد که درجه نافچه آرام 140 کیلومتر با برفرهی ویجی 15 کیلومتر به لی ترکیه پیشنیار امریکا رد کرد. ڕۆژنامەیەکە ئەمریکی ئاشکارە کرد و ئەمریکا درازیکردنا تورکیا دەدا و ڕێگریە لێ بکەی ئۆپەراسیۆنە ڕۆژهەڵاتی چەمێفەرەتی ئەنجام نەدێ سەر نەکات. ڕۆژنامە واشنطن پۆستیە ئەمریکی ڕاگەهاند و ئەمریکا داوین هەوڵا خۆش بۆی ڕازیکردنا تورکیا ئەنجامدا و دوێ هەوڵێدا ئەمریکا پێشنیار کرد و درێژەهیە ناوچەیە ئارام لە ڕۆژهەڵاتی چەمێفەرەتێ 140 کیلومتر بێ و بەرفەرەهیاوێ 15 کیلومتر بێ. لێ تورکیا پێشنیارە ئەمریکا ڕەت کرد و تورکیا ڕۆژدە لەسەر ئەنجامدانە ئۆپەراسیۆنە لەشکری. هەروەها دێ پێشنیارە ئەمریکی داهاتبوو کوچەکدارن سەر بە پێدەبە لەسەر سنوور نامینن و دەورێن هەڤەشیان ئەمریکی و تورکی وێوەرنە ئەنجامدان. لێ تورکیا تەکەزیل سەر نەڕازیبوونێ کرد و گوت و ئەوێ ناوچەیە ئارام بە بەرفەرەهیە 32 کیلومتر ئاوا بکێ. وەکە ڕۆژنامە ئەمریکی ئاشکرە کردی و تورکیا دخوازێت ناوچەیە ئارامدا. دەبەرێن تایبەت بە پەنابەران هەبنداک و پەنابەرن سووریەن لە تورکیا دەمێنن لوان دەبەران بجی ببن. دانوستاندنên ئەمریکی و تورکی دەدەمەکە دەتێن و تورکیا نزیکی 120,000 لەشکرێ خۆ لەسەر سنوورێ خۆ بە سووریێرە ئەمە دەکریە و وەکە ژێدەرەکە لەشکریە تورکیدایە زەنین و پشتی جەژنە قوربانی ئۆپەراسیۆنە لەشکری لە ڕۆژهەڵاتی چەمێفەرەتی وێوەرێ ئەنجامدان. ڕۆژنامە واشنطن پۆست گوت و ئەو نەڕازیبوونە تورکیاوێ باندۆرێ لەسەر پلانە دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکایە تایبەت بە بەخشانە هێزن ئەمریکی ژە سووریە بکێ و دەهەمان دەمێدا. ئەو لە هەیە دەبەرێ وێ بکە بێ بن مەترسیەکە مەزەندە. وزیر بەرەوانی ئەمریکا مارک ئێسپێر ئەشکەرە کرد و ئەنجامدانە هەر پرۆساک شەر لە باکوورێ سووریێ نایە پەژراندن. ئێسپێر ji ڕۆژنامەوانان را got ku ئەمریکا rê nade ku Tirkiye derbasî kurahiya wê deverê bibe û ew hêvî dikin ku bigihên li hevkirinekê li gel Tirkiye li ser Rojhilatê Çemêferatê. Êsper got jî ku berjewendiyên welatê wî û peywendiyên wan li gel Tirkiye hene û ew êrîş wê wan peywendiyan têk bide. Çekdarên bi navê Artêşa Niştîmanî ya Sûriyê amedebûna xwe ji bo beşdariyê di proseya Tirkiyê li ser Rojhilatê Çemêferatê dane xuya kirin. Ajansa Reuters li ser zarê Yusuf Hemûdê berdevkê çekdarên bi navê Artêşa Niştîmanî ya Sûriyê eşkere kir ku 14,000 çekdar amade ne bi Tirkiye re derbasî Rojhilatê Çemêferatê bibin û şer li dijî çekdarên qesedê bikin. Ragandina Hemûdê di demekê de hat piştî ku serokê Tirkiye Recep Tayyip Erdogan roja yekşemê ragihand eger ew bi Amerîkayê re negihêjin rêkeftinekê derbarî devera aram ew ê proseya xwe li Rojhilatê Çemêferatê bi tena serê xwe encam bidin. Li Herêma Efrîna Rojavayê Kurdistanê helmeta girtin û revandina welatiyên Kurd û desteserkirina malên wan berdewam e. Rêxistina mafê mirovan li Efrînê dazanîn
و د چند روژن بوری ده هجمارک ولاتی هاتین روانده. گرتون رواندن و خواستنا پریان لهمبر سربسبردانه و دست سرکرنا مالان جالی گروپین چکدار و لعفین روژاوه کرستان بویا دیارده و دی روژک به بیت تومار کرنا بن پیکرنان درباس نابه. رخصنا مافی مروفان لعفرین دازانین که گروپین چکدار یین سرب چکدارین رجال الحرب لگوند خلالکا یین سرب نافچه بلبلی دست خودانینه سر مالا ولاتی لخمان بریمو دا کمالش خورا بکن براگه که لشکری او جی ناچار بویه دمالا برای خود بجیه ببه. درباره پروسه رواندن رخصنی اشکره کر کو چکدارین فیلق شام لگوند چخماقای نافچه راجو جوانان جگوند روینن و لهمبر سربسبردان وان پریان دخوازن. دچار تباخا ایسال همان چکداران گرتن سر مالا تکوشین نزیر و او رواند و لهمبر سربسبردان وی 700,000 لیره این سوری خواستن. لنافچه بلبلی جی لگوند حسن دیرا ده همان روژه ده گروپا که چکدار نناس گرتن سر مالا ولاتیه کی کرد و 2 میلیون لیره این سوری جدزین. بیکو اولاتی بکار به گلیه خواهج چکدارین کو گند کنترول کرنه را پیشکش بکه. لگوند ساریا یه نافچه ماباتا جی چکدارن نناس جوانه بناوه روحات محمد نعسان کو بخواه خوندکاره کی زانینگه بش یاساییه لپیش چاوه همویان رواند و لسر بنده گند را درباس بون. هروها هر یک جه صلاح علی و باسل علی و دلیل حسن به تومت لشکریه نچار جه پیده را کرنه هاتن رواندن. لالیه کدن درباره نگهدان و خمساریا تندرستی رخصتنا مروفی رونی خسته سر روش عربین کو هاتن بجه کرن و گوت لکامپا تورنده در دورا 207 کن لیهیه و 1000 کس تیده دجین جوان 200 زاروکن. دوی کامپه ده جبیلی کو کن به شوه که تبلیهف هاتن داین نخوشی وکو لشمانیا و نخوشین گران بربلاف بونه. صدم جی اون کو آوا دوی جیر زوی به لسر زوی را دهرکه. هروها گولین آوه کن بونه دبه صدما نخوشیان. جبلی ویه که دیارده دزیه لجم زاروکن کامپه هاتیه در و تو گهدان بخواندن وان نای کرن. هروها کونین وان بتنه بطانی پیوه هاتنه دالقاندن. نجی سرمایه ده پاریزن و نجی ده گرمایه ده سوده دبینن. رخصتنا مافی مروفن لعفرینه ده داویا راپورتا خوده بانگ لی رخصتنین جهانی کرکو به هوارا عفرینه و ورن و خلق رسانین هرمه و عربین کو دست سرکرنا مالین کردان رد کرنه گهدان بوان بکن و پشتوانی جوان را پیشکش بکن. بله تماشاوان هجواز و گرم سر مجارا اباکران نافچه آرام داوین پیشاتین روشالات چم فراتی و گفخوارین ترکیه لسر انجام دانا اپراسیون لشکری لسر روشالات چم فراتی اینها جی میوانداریا بریز فیصل ناس و اندام کمیته نابندی پارتیا دموکراتا کردستان سوریا کریه نها جیب اوای کی راست راست تبلی بوتن ببریز دما تباش به نها مجارا نافچه آرام مجارا هری گرنگ و گرمه و یاکو کتیا روزه بده بنارینا تا امریکا و ترکیه و بگیجن رکتنه که درباری نافچه آرام یان جوی برواج و چنده به و ناکوکید نابرا هر دو آلیان ده مزین تر بده. کرم. دنباش سابرز هریام ده افدان استانه دیپلماسی و هی دمک نابرا ترکیه ده و امریکا ده تکرن از بیجی مدت که سر انجام نای باش ترکیه لگور حتی نه زانیاری مجی لگور را گهاندنه تشتی گوتن ادوی باوریه دما امریکا وی تمامتی رینادی ده چوا گود عفرین ده هاتا کرن جبر ایرو ترکیه بخوجی تمامتی او دما عفرین و ایرو رجلات فرات و نوکا هفدوبه جبر ایرو لشکر امریکا توی آلی جغرافی ده هیا و لشکر پیمانه دولتی ته ده هیا و سینوره که جی 200-700 کیلومتر بدرجبون اخواه از دوی باوریه دما ترکیه و نکار به بتنایی و مغامره لشکری بکه دروجلات ناویده جبر امریکا وانا حتی روجا ایرو او رونایی که کسک ندایده دان استاندن تکرن ام ده وکی دیجی دوی باوریه نده او آلی آرامی و هر به چکرن مای سر او دوربونای مسافتای چند کیلومتر حتی نه لفدونه کرنه از دوی باوریه ده مدیسا و امریکا و نهله بتمامتی گو روش دسته ترکیه دبی. برز تجشبین و تدبیجه و امریکا و ترکیه بگهجن رکفتنه که درباری نافچه آرام ل ابیک برواجی وی که تخیا کریان جی برواجی وی که دیار دبه روز بروز
وتركيا قفن خوا تونتر دكا ودبيجا وكو آخر داوين داخيانيا ويد دبيجا وبشتي جشن قربانه وأوبراسيون أخوي لشكري لسر وجلات كم فراتي أنجام بدن يعني جبرت شيء حتى ها تركيا ببيشنيار أمريكا راضي نابه سدما فيك شيء بله ترکیه دخوازده بری جی ججنه جی دخوازده در باس بی وقت دستپیکا گوتا خود جیم گود دخوازده وقت چوال عفتنه کرد خوازده لوی عربی لوی دمه جی بکه او دم نبا دواره سیاسی دا جی دواره پولوتیکی دا دواره لشکری دا جی او علی رولات فرات و عفین جدای جهم حتى رجائي رودان وطني بابرتكن وقت موجود أمريكا أو رونايا كسك ندايدا ويندي يجيب تمامتي بس تركيا بكاغتا تخوازي بليزي بخوازي كيلومتر زيادة بكي حتى نها أمريكا جيرا قوتيش 5 كيلومتر حتى 7 كيلومتر حتى 8 كيلومتر أو تخوازي حتى 6 كيلومتر حتى 6 كيلومتر أو حتى رجائي دوا خالي عنيدا نقشنا حدودا ودباوريا بدجي وأمريكا أو ريندية بتمامتي بس ورازيبونك تركيا جي تذهبه إنه أمريكا ناخذ تركيا جي بتمامتي بخسرينه جبر عندما قد حلفيناتو ده تبيرونا كوكي جي نبرا وادا خنتن دو وقت دماغو إيرو دخوازه دواري غازي ده اليونان واد بقري أو صواريخي جوج روسيا جي 400 إس آنية ناكوكي نبرا وادا أنا او تركيا دخوازه دواري ابوري ديجي وقت حصارك اللي سر هي دخوازه او جويراك دخوازه كاغتا بليزي گوبكار بامريكا هفسار جير اساس بك گوبكار بتشتخو قزنج بك وبيك بيناري بريز حتى ها دانو صندن گوتو بيجيد نظر امريكا وتركيا لسر افكران نفچه آرام بردوامه هل بت اف دانو صندن نظر هر دو آليان ده لسر حسابه هن آلينا بنارينا تا لسر حساب كيجان آلية يعني أنجو شو آلية دبا قربانية وان گفتگويا او ايرو ملت سوري بتمامتي وجهه سياسي وتفجر جوهانجي ايرو او نما دستواده كتيه دست دولت واي مزن ابي رولاوا بتمامتي تقيرانا سوري دهيا كروسيا امريكا تركيا ايران او ملت دي هكا كرد بن هكا عرب بن هكا خريستيان وحتى ريجيما سوريجي ايرو تشتك دستوي دنما اف دولت مزن ايرو او لافدرونن وچبگیج نخاله کی بافدوره دکنیه گو قلنه وی دینه وقت گو بکوی دسته کسی چکدار اوی تندرو اوی کسی قریجو گنیه یه وک خوانا او وکی اوی چته گو دسته ترکیه دبن و قیران گلکی زور به خراب يعني بس بيجين بلكي و ايرود بن كنترولا دولتها دبي بتمامتي كنترولا كنترولا امريكا دا وفرنسا وفا دولتك ويرو بيمانه كوا بهبر بيه برز نهار الجمعة سجهاتي سرهلي سباراتي نافچايا آرام دبيجا بيويستا نافچايا آرام دن كنترولا رژيما سوريا دبا شروفات السربيه كيتشي سر رژيما سوري نادن رژيما سوري تماما اكيد جي نادن ده بلكي رولكا ويتي ده هبه رولكا دواركي قالكي محدود دبه جبر ايرو وك مقود او دانو صاندن حتى نهال هبجي نكرنا وكي دي ما في امريكا دوي روجلات رابي روجلات فرات ده هيا يكجي حتى رجاء ايرو دبي او شان داعش حتى نها لوي على جغرافي على دير الزوري ورقة الواب دور بريوي هيا وكي هذا دواجي او كريدوركي جو دخوازن لپیشیا ایران بگرن جبر گو لشکر سوری و لشکر ایرانی دان استاندنک دابرا واده دخوازن وی کردیو بگرن وکی دیجی اب لشکر تندرو گو نکار بن پیش روجه گو بین گو وقت تعداریه کی او خطره کی سر امن اسرائیل و آرام اسرائیل بیستاندن و او بمینه دبن كنترولا امريكا ودولة هفبندية وابهودورا ويرولكا تركي جويته ده بس نوكا قد تركيا جي دخوازه انه ايرو قلق لشكر آنية درباس كريا هذا باورية دما اسباب نوي انا سدم نوي انا يكجي
دخوازێ هەندڕوێ ناکۆکی هەنا پشتی شکستناوی دیوارێ هەلبژارتنێ لە ئەستەمبۆلێەوە وەکی دی ئیرۆ پەرێوێژی ڕۆژ ڕۆژی لە پێشیا پەرێ دۆلار و ئێوروانە دکەبن وەکی دیژی ناکوکیەوی دیسا بە جڤاکە دەولەتی جیهانی ڕایە ئیرۆ غاز لە لیۆنانێ دخوازێ بکێ سەواری خێگ و S-400 رووسیا ستاندیە و ئیرۆ وەکی دیژی حتى لەشکرێوێ شاندیە لیبیا یعنی دخوازێ کاغاتێ دووەلی بستێنە بۆ بکار بێتشنا درۆژەلاتێ فراتێ دەگۆتشنا پێک بینێ بستێنێ باش برێز تەوی تەگۆت دەستپێکێدا و تورکیە و ئەمریکا بگهێن هەفکردنێکیان ژی هەفتێگەشتنێکی دەربارەی ناوچەیە ئارام ئەگەر ئەمریکا تورکیە ڕازی نەکرد بە ئستراتیجیەتا خۆ ئەم دکارن بێژن وێ ئەزمونە عفرینە لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ وەرە دووبارەکردن یانە بله باوریان مده وقتی گو امریکا جیرا به تمامتی و گوتشته ترکیه تخوازه ترکیه دولتک دجمنایا ملت کرد تمامتیت که وکی دیجی پیدا و پککش خورا کریه وک عرب ته گوتن بسمار جحیه جیرا حجتک تخوازه درباس ببه و گلک تعداری و زیانی بگهنه ملت و منطقه بس وقت بقول سازه دوباره کم گفته خوا ام دوی باوریه دنا امریکا وێرێ تەمامەتی نادێدا وێ بگیژن هەفتوو ڕازی بکەن سەر مەسافەتە جۆغرافی تشتێک و ئەو دخوازێ ممکنە ژێرە بچەکی مەستر بکەن وەک ئەو ئەمریکا دخوازێش 5 کیلومتر حتا 8 کیلومتر بێ تورکیە دخوازێ ژووی هەوای گەلەکتر بێ حتا 32 کیلومتر حتا 40 کیلومتر دخوازێ ئەس بێژیم وێ هەفتوو ڕازی بکەن بگیژ نەتیجەکی و ببێ جێ ئارامی و پشتی وێژیت باوریان بدەوێ دەستورە سووری وێ بێدانی ژبەردان وستاندن گفتوگۆژی تێکردن سەروی واریان باش لەسەر کوردان و ئالیە کوردی گەرنتی چییە کۆ کورد لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ پاراستی بن ئەگەر ناوچە هاتە ئاواکردن هاتە ئاواکردن بۆی باوەری وەختێ دەبن کۆنترۆلا دەولەت مەزن دەبێ وەک مەگوت ئەف دەولەتێ وەک فەرەنسا و ئەلمانیا و ئەمریکا وانە وێ ئەو ئالێ جغرافی وێ ئارام بێ و ملەتێ کورد و عەرەبجی و کەسێ خرستیان هەبوونا دوێ ئالیدا وێ ژیان ئاخوا ئەم دکارن بێژن وێ تەمامەتی دەرباس بکن ژبەر نەمادوینێ هۆلک تەنێ تێدا تورکیە بێ و تورکیە تەنە بێ وێ ئەو کەسێ گەنی و قرێژ وێ هەمووە لەشکرێ یێ پەتوخەر وێ حەنوو دەرباسی وێ منطقه بکێ وێ ژغینی تعداری و خراپیە بێ بەتەنە بێ باش برێز ji tevaya pêşhate û rêkeftinên derbarê Rojhilatê Çemê Feratê Kurd amade ne ji van rêkeftin û pêşhateyên reyana Kurd berî heta roja îro mixabin heta niha negişte hevûdû tê xwestin Kurd îro hêzek bin û rêzek bin bi hev re û taybet ji mara nimre yek jî ji pêde tê xwestin ku bikar bê danostandekî bike bi çi hêzê got îro hene ئەو هێزێ سیاسی بن ئەو لەشکری بن بەری هەر تشتی تێ خستن ئەو ژمارەك مەزن ji لەشکرێ ڕۆژ هەیە ئەو کەسن هەموو تەدریبکرینە و تەجریباوە خبرەتەوە ژی هەیە دژێ داعشکردن دنینەوەدا و کوردستانە عێراقیدا ئەو لەشکرێ ڕۆژ گوێ ژمارە خۆی مەزن و bi top û çekê xwe derbasî bibin wê hêzeka Kurdî bi temametî têde hebe û wê bibe cî aramiyê wê encamekî Kurdî bajî têde hebe mixabin heta niha ne dwarê leşkerî de Kurd giştine hevdû de û ne dwarê polîtîkê siyasî de jî giştine hev ez dibêjim wextê got dem jî gelekî teng bûye wextê got ne gîjine hevdû ez dibêjim wê ziyanê mezin bigê milletê Kurd بله gelek spas darim ez ji vê derê dixwazim ji qenata erkê dixwazim çi hêzekî Kurdî hebe got îro bikarbin nakokiyê xwe pişt xwe bavêjin û bikarbin li masekî rûnên û danostandina xwe bikin bigîjin encamê baş ku milletê Kurd jî bihoriya xwe bi hêzê xwe siyasî û leşkerî vegerê بله gelek spas ji bo mêvanê me Fêsal Nas û endamê Komîteya Navendî ya Partiya Demokrata Kurdistan Sûriya ti îro mêvanê me bû zor spas ji bo amedebûna te Rojekeweke îro beriya 5 salan hevserekî bi pileya neqîb di hêzên pêşmergeyên roj di şerê dijî Daişa terwil li Herêma Kurdistanê canê xwe kir qurbanî û şehîd bû.
نقیب هجیر امین محمد دشش طبخ سال 2014 هنده لأنیا بندابا موصله لگند تلکف دشار دجی داعش ده شهید بو. نقیب هجیر امین محمد جدایک بوی سال 1908 و بخواه خلک روشالاتا کردستانیه. قایم مقام شنگالت بیجه کو چکدارم پکک دستوردان دمزارگهن آینیین ایزیدیان دکن وکه رژیم بعثا جنافچوی هولا نهشتنا پیروزیین ایزیدیان ددن محما خلیل قایم مقام شنگال راگهاند کو روزانه چکدارم پکک دستوردان د پیروزیین ایزیدیان دکن پشتی رژیم صدام چکدارم پکک یکم آلیه کو هولا جنابرنا پیروزیین ایزیدیان ددن خلیل گوجی کو اوه کریارم پکک به تو اوای کی نای قبول کرن خلک شنگاله وان کریاران ردکه رینادن کو پکک صفقاتیه به پیروزین ایزیدیان بکن. هزین جواکا سیویل ورکشوپک راویشکاری درباره دستور سوریه لحولر پایتخت هرما کردستان بریو برته ده تکزیه لسر بریاردان لچارانویسا خواه جعالی خلک سوریه و نفساندنا دستور کینو جبو سوریه هاته کرن او جی پشتی آواکرنا کمیته دستوری یا سوریه. او جلسانات شد من و جلسه جی وهم بردوام نلوه و لدولت دور سوریه و لهندر سوریه جهر وها ددمنی ده پروژه دا او لسر که چه پرسگریک چه خلقش چه ترسه جبو او چاره سریه که که ببن خلق حاجس خلقه چیه ترسا خلقه چیه جوان چاره سریه که مره چاوره دکند پیشروج ده به دستهلاتی به چاوا به برلمان به چاوا به غرفک به دو غرف به ناوی دولت هر وها بمینه وره گوهرتن هر وها آل هر وها سوريا دولتها كقالك زمان وقالك نتو تده هنا فأف برنجيا دو سوريا ده هي كاوي چاوا وره چارا سرکرن چاوا وره چاسپاندن ده دستور سوريا ده فأف قالك مهمة كو نرين بقنا كسين كبقنا كسين خدي بريار قالك أفكار تده هنا قالك أو تده هنا بترجي صار مركزية شيء مركزية إدارية شيء مركزية سياسية شيء فدرالية شيء ما في كلمة توشنا حقوق المكونات شيء لسه دستورات سوري مو شو بيست الهندري دستوري بين ميس عندن همو عالي راضي بن تشكيلة كوميتات دستورية وإلى ما هنالك يعني أزبيج من دواك بريكو بيكبو قال لك ينجحوا قال لك يشكي خوش بخاف گفتگو الورچه دبم گرینگیاوی کسی سوری نیزیکی هفته که کسی سوری که کرد نیزیکی هفته که و کرد و عرب و کسی دن نیزیکی هفته به جبر کو ام اخافتن که سر دستور بکن اخافتن که سر نظام الحكم سوریه بکن اخافتن که سر پیش روزه سوریه بکن ام گزانن ها لجنه دستوریه ها کتله معارضه هنا مفاوضات نشید بن جنیف الاسیتانی سر في مجاری ل گرینگیا و داره انه کسی سیویل لفرهنا اف جواکا سیویل هاتنا جبوكو بيجن امجي هنا يعني بوكو بيجن امجي تي كلمه لقل دستورها تي كلمه لقل ريجيما سوريا اي بشروجي هيا جبر ام دنجيخا بدن ويكسد لجنيف ويكسد بأمم متحدة وإن رد شغلا وأمبيجن أنه سوري نتني كتل سياسيين سوري كسي جوفاتا سيفيل نجي جرينجيا في جوفاتي بتيبات أنه أم باخفن لسر مفاصلي دستور بچرنگی به دستور مناسب بش اقلیات را مناسب به عملیات دموکراتیه شکل حکم چه گفتگوهی خلاص نبونه نتائج داویه درکبن اف نتائج بقد من الغرف المغلقه متحده بدور سنرا وداوي تاثيراوي خيابك پزیشکی کرد روجاوای کردستان لشام پایتخت سوریه کوچا خویا داوی کرو لباجار قامشلو ترمیوی و بخاکی ورسپارتن ایرو دکتور نوری محمد کالی پزیشکی نخوشیان دلو هناوان به صدما نخوشیا بنج شیره لنخوشخانه که شما پایتخت سوریه کوچا خویا داوی کرد دکتور نوری خلک باجار دیری که یو جدایگوی سال 1964
خێزاندارە و bavê sê zarokan û termê wî îro li bajarê Qamişlo wê bi xakê werespartin. Derbarê rewşa Sûriye jî li gorî amarên dergehê Babilhewayê hevsînorî ku di tîrmeha borî de bihtirî 6106 penaberên Sûrî ji Tirkiye hatine derxistin. Li her du bajarên Idlib û Helebê hatine bicihkirin. Hikûmeta Tirkiye di heyama mehekê de bi hezaran penaberên Sûrî ji Tirkiye derxist û berê wan da her du bajarên Idlib û Helebê. Rêveberiya dergehê Babilhewayê yê sînorî navbera Sûriye û Tirkiye de li ser malpera xwe ya fermî amarên penaberên Sûriyên ku hatine derxistin ji Tirkiye eşkere kir ku hikûmeta Tirkiye di tîrmeha borî de bihterî 6106 penaberên Sûrî ji welatê xwe derxist û li her du bajarên Heleb û Idlibê hatin bicihkirin. Ji alê xwe ve jî Qasim rêveberê dergehê Babî Selamayê hevsînorî ragihand di heyama çarojên borî de zêdetirî heyset penaberên Sûrî diriya vî dergehî re hatin veguhestin ji bo Sûriyê wate rojane 200 penaber ji Tirkiye têne derxistin. Eman berpirsî eşkere kir ku piraniya penaberên ku hatine derxistin ji Tirkiye li devera Erzazê li gundewarê Helebê bicih bûne û got sedema derxistina wan ew e ku bilêta parastina demkî bi wan re nîne. Her divê derbarê de ji dereke ji dergehê Cirablûsê jî da zanîn ku penaberên Sûriyên ku têne derxistin ji Tirkiye azadin ku biriya kîjan dergehê ve vegerin Sûriye. Di hezirana îsal de jî hikûmeta Tirkiye nêzîkî 4178 penaberên Sûrî ji welatê xwe dîport kir û diriya dergehê Babilhewayê bo bajarê Idlibê hatin bicihkirin. Tevî ku ev çend salin penaberên Sûriye li Tirkiye jiyan dikin, lê tevî vê yekê jî piraniya wan penaberan rastî astangiyan tên bêtaybetî derbarê wergirtina bilêta parastina demkî ku bi bihaneyan wergirtina penaberên Sûrî ji bilêtê ew ji Tirkiye têne derxistin. Grupên çekdar bingeha hemêmî maleşkeriya Rûsî li gundewarê Lasqiyê bi çend mûşekekî kira armanc bê ku tu ziyanên canî û madî rû bidin. Wezareta Berevaniya Rûsî eşkere kir ku grupên çekdar biriya sê mûşekan bingeha hemêmî ya leşkerî li gundewarê Lasqiyê armanc kir bê ku tu ziyanên canî yan madî bikevin. Heman wezaretê da xuya kirin ku ew her sî mûşekên ku ji aliyê Bakur ve hatibûn avêtin li gundê Rûwîsa li nêzîkê bingeha hemêmî ket di encamê de 4 welatiyên sivîl birîndar bûn. Wezareta Derve ya Amerîka red kir ku ew ê siyaseta xwe derbarî derxistina hêzên Îranî ji Sûriye biguhere û ew ê divê siyaseta xwe de berdewam bin ta ku hêzên Îranî bi temamî ji Sûriye werne derkirin. James Jeffrey şandeyê taybetê Amerîka ji bo Sûriye ragihand welatê Amerîka qet siyaseta xwe derbarî derkirina hêzên Îranî ji Sûriye naguhere. Ew ê divê siyasetê de berdewam bin heta ku tevaya hêz çekdarên Îranî ji Sûriye werin derkirin. Jeffrey serbar kir û got jî ku ew ê di siyaseta fişara diplomasî de li ser rejîma Esed û Îranê berdewam bin heta ku ev arman cîbicî bibe û tu hebûna Îranê di Sûriye de nemîne. Piştî ragandina rejîma Esed ji binpêkirina wê ji agirbesta rawestandina şer li devera kêmkirina astê şer li Idlibê rejîma Esed û Rûsye careke din dest bi êrişên xwe li ser deverên Bakurê Sûriye kirin. Piştî binpêkirina agirbesta rawestandina şer li Idlibê ji aliyê rejîma Esed ve careke din balafirên şeriyên rejîm û Rûsyê dest bi êrişên xwe li ser Bakurê Sûriye kirin. Jêderên xwecihî ji nava gundewarê Idlibê ragihandin ku îro careke din çekdarên rejîma Esed û Rûsya dest bi operasyona xwe ya leşkerî li ser deverên li Bakurê Sûriye kirin û bi 44 operasyonên esmanî û 33 bermîlên teqînet bajarê Xanşêxûn li başûrê gundewarê Idlibê armanc kirin bê ku tu ziyanên canî bikevin li gorî rêxistina berevaniya sivîl a Sûrî ragihandî. Li gundewarê Hema jî çalakvanan diyar kirin ku îro balafirên şeriyên Rûsya û rejîma Esed her yek ji bajarê Keferzêta û Latamina û gundê Zeka û Latmîn û El Arba'în bombebaran kirin. Di encamê de ziyanên canî û madî rûdan.
هر لگوری چالاکوانان راگهاندنا کو باجاروک مورکشی لگوندوار حمای راست ایریشین تند جالی رژیم اسد و روسیا وهات د انجام د 4 سویلان جان خوش دستان و بدهان کسی دن بریندار بون کو جالی تیما بروانیا سویل وجبون خوشخانه ان هاتن و گوستن همان چالاکوانان دان خویا کرن کو رژیم توپخانه گراند چای الزاویه و گوند الحمیدیه و الدقماق لروجاوای گوندوار حمای ارمانج کر د انجام د هشمار کسبونه قربانی هر لگوری همان جداران دانا زانین کو بالافرین شرکریان روسیه جالی خوا باجاروک کفر سجنا و تح و مضایا و هن باجارین دن لگوندوار ادلبه ارمانج کر و گود زیان بتنی مادی بون رژیم سوریه جی خو تبلی ناکوکیان درباری آواکرنا نافچه آرام لروشالات چم فراتید کود بیجه او نافچند بن سیاوی ده بنابه بوسینا شعبان شاورمند دا سروک رژیم سوریه بشار الاسد هفدیتنا که خوده بروجنامه الوطن یا بسر رژیم اسد و گوتبو ده هیاما هر 3 سال بوری ده کمیته دستور سوریه پیک نهات جبرکو اوکو رژیم سوریه خودی بریارک سربوخان و نابکس دستوردان دستور سوریه ده بکه اروها شاورمند دا سروک رژیم سوریه هفدیتنا خوده به هر یک جه روسیه و ایران را به استراتیجی دا خویا کرن و تو کس نکاره و هف پیمانی تک ببه درباره نافچه آرام لروشالات چم فرات بوسین شعبان گوت و او نافچه نابه ندبن سیا رژیم اسد دبه سکرتری گشتی نتوانی گرتی دراپورتکی ده سامان ریخستنا تروریستی داعش اشکره کرد. آنتونیو گوتیرز سکرتری گشتی نتوانی گرتی راگهاند که لگوری راپورتک انجمن اسایشان ناف دولتی تی جغرافیای که جبو داعش نمای و نها ریخستنا تروریستی داعش خودان 300 میلیون دلار امریکیه. گوتیرز هجداری داو گوت که اگر هیا که بونا کریارین تروریستی داعش دمکی بن ده پیش روژه ده جاره کدن کریارین تروریستی زیده ببن. رخصنا کامپا قوشتپه پارتیا دموکراتا کردستان سوریا شاخ جنه به هماهنگی لگل هجمارک پزیشکن کردین نخوشخانه شفا یا لهولری خلکه پرستاری جه هجمارک چو جنین کرد ین روژاوای کردستان جه نشتجین کامپیره بریخستن کریه. ریخستنا کامپا قوشتپه یا پارتیا دموکراتا کردستان سوریا شاخ جنه به هماهنگی لگل هجمارک پزیشکن کرد ین نخوشخانه شفا لهولری گوتف کردن روژاوای کردستانینا خولکه پرستاری جه هجمارک کچو جنین کرد ین روژاوای کردستانی جنشتجین کامپیره بریخستن کرد. یکم روژا خلا پرستاری ده سرحان حسن اندامی کمیته ناوندی و برپرسی خصنا قوشتپه یا پارتیا دموکراتا کردستان سوریا آماده بو. بریا خول دست پی بگه حسن گوتارک پیشکش کرد. سپاسیا بزیشکین باشدار دوی خولیده کرد. هیویا سرکفتنج همی کچو جنین باشدار دو خولیده خواست. پیشتره بزیشک فواز ایو بسپور نخوشین جنان دست بیکم وانیا خولی کرد. هروها روژا یک شمیجی کو دوم روژا خولیه. بزیشک عصام طاهر بسپور بنج کرنه. وانه دوام پیشکش کرد. بریاره سی وانه دنجی جاریه سی بزیشکین پسپورین بزیشکیا گشتی و یا زاروکان جی در سی روژن بین ده جو خلی بشدار ببن. درباره مبست و ارمان جاوی خلی انداما انجمن هریمی عافیه حاجی کو پر برسا شاخی جنیه دریخستنا کامپا قوشتپه یا پدکسی ده وسا آخفی. مقولق جنيه بارتي ديمقراط كردستان سوريا الكامبا قوشتبان خلا فرستاريه بكرب همانجي لقال هجمارك بزيشكن نخوشخانه شفا جبر مديد بيوستا وغرينجا هر جنك هر كچك دمالي دا زانبه تدبير روجانا او برزگریکن گوتین پیشیاوی چاره سر بکن زیده هشته جنی او کچیته دا بجدار بود خلیدا ام بهوینا سودکی جی ورگرن دو جنین باشدار ده خولیده نرینا خواه لسر دون خویانی و دبیجن او سوده که مازنا جوان ره زانیارین که دو خولیده وردگرن دی سوده بدا مالاوان جی اف دورها گلگی باشه ما با پیرک یارا راستی استفاده گلگ هیا پیرک جی گلگی فایدهش خارجید بینه ج آلش حمیو علیا و یعنی وقتی ویج استفاده جی بینه جالی مالی و کاریا زاروک خواب کن و مساعده و بکن و شالیا مجتمع و جی کاریا حمیات کارم بکن استفادهش خارجید بینه حمیو علیا و دوره ما تمرید گلگی باشه اف دوره و باش بنای گلگی هیا مرکو گتی استفادهش هر مالی رو هر شخص کی هیا باشه گونسانه کیلو زنی بدمال ده انه
تمريض زاني باش بقول دكتورة ما شاء الله هر دكتورك جدي باش ترتي رجاء أول دكتورة ما بحسها إنه شاوى مثلا إسعاف شيء مثلا حال طوارئ حياة أو موت حالاتي حرارتي ونشاوني حرارتي جرن قلك نوعي حرارتي هبون ما بين زاني بو إنه تشابينج إنه جهاتي هنتي شاو حرارتي بقريتي شاو مثلا إسعافاتي أول جرتك حتى في إسعاف كمستشفى خلا پرستاریه لکامپا قوشتپا روژا شمیه سیما هشتان دست پیکریو ده 10 روژان بردوام بکه پشتی که هر 5 روژن پیشن وانه ین خلی بداوی ورن ده 5 روژن دنجی دواری کار ده انگو عملی لنه خوشخانه شفای الحول ری بریوه بچه دداویه ده بریاره باورنامه ین پرستاریه جالیه خصنا کامپا قوشتپا یا پارتیا دموکراتا کردستان سوریا و لسر باشداران وره بلاف کرن بری بداوی هاتین جاره کدن از سرنوچهان بیراود بی. اجانسا سپوتنیک یا روسی لسر زار جدرک لشکریا ترکیه اشکره کر که اپراسیون لشکری لروجالات چمی فرات پشتی جشن قربان و وره انجام دان. روزنامه واشنطن پست یا امریکی را گهاند که امریکا داوین هولا خواه جبو رازی کرنا ترکیه انجام دال ترکیه پیشنیارا امریکا رد کرد. مارک ایسبر وزیر بروانی امریکا را گهاند که امریکا راضی نابد ترکیه اپراسیون لشکری لروجالات چمی فرات انجام بده. چکدارین بناوی ارتشا نیشتیمانی سوریه آمده بونا خوش بو بجداری دو اپراسیون لشکری ترکیه لسر روجالات چمی فرات دانه دیار کرن. بولتن روجاوای کردستان و سوریه جوانه هاته پیشکش کرد.